سلام علیکم واجہ جاوید۔ وعلیکم سلام۔ ڈاڈ وشے؟ طبیعت وش، خیر ہے، تو جوڑ ہے، تیار ہے؟ شکر الحمدللہ، مرچی نوکیں سائیکل اتر گوں۔ نوکیں سائیکل، 125 سائیکل گوں، ہونڈا ہے۔ ہاں، مٹ نہ کنے گوں۔ نہ واجہ مٹ نہ کنے، تو آباری تو من رد دوا، من یارا را بو۔ ہر واجہ شر را گڑا ہر نا، سائیکل شوقیں سائیکل۔ نوکیں سائیکل واجہ من زرتا۔ واجہ آ چکر من ترا یک منی داتگا، ہاں۔ اے چکر من ترا 2 من سیت دیا مٹ کنے۔ چہ؟ 2 من گوں ما بڈ نہ بی، 80 کلو ایں۔ واجہ آ وڑے مان انا۔ ہاں۔ زر ما ترا آ چکر ہزاری سود داتگا، ہاں۔ اے چکر ترا 10,000 دیاں۔ 10,000 من سود دے۔ ہو۔ اچھا۔ من گوشی من بکنیں گوش اتریں گوا۔ 10,000 بازیں زر من کاری کایاں۔ گڑا شر واجہ تا 10,000 پہ زر من بے دین ترا۔ ہو، ہو جا۔ شر، شر من گون ترا نو جدیانی۔ ہاں۔ شاہ جبزو۔ ہاں۔ ہاں، ابا، حالاں بدے، تر دگہ مرچی سائیکل گونے۔ ما سائیکل شپ میں مٹ کو۔ مٹ کو؟ ہاں، مٹ کو۔ سر پہ سر دا؟ سر پہ سر، من 10,000 پہ سوت منگے۔ او، ایشی آ روچی ترا ہرے سرا بھی رد داتا، مرچی ترا سائیکل سرا بھی رد داتا۔ برو جلدی کا بگری، برو، برو۔ اے بنا ٹک گئی، من پدا رد دا ایشی شپی محمد۔ برو، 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 جلدی کا برو، برو۔ واہ شپ محمد، اے تو پدا رد دا۔ آ چکر ہر بو، اے چکر سائیکل بو۔ تو نے پدا 24 ماڈل نوک زرد پٹی تو کائیں۔ اے کمبا پیداگیں پادانی وا۔ او، اے شو من گو، اے شو گو گرگ نہ بن سائیکل زونڈا شو۔ ہونڈا سائیکل من شو۔ یا قسمت منا سائیکل برسی۔ ایشی منا سک رد دا چن یارے بو۔ مچے نوکیں سائیکل من ہونڈا بو تیس نارے یا۔ یہ تو شو۔